فرهنگ تولدون آموزشی نوتلارین اوزو ایله بو آهنگده سی بمل ایشله‌نه‌جک. پرده‌لریمیز سی‌دن منظوروموز سی بمل اولاجاق. کؤکوموز فادیر. یعنی اورتا سیملرینن، آچیغی ایله آلت سیملری فادا توتساق، باهم وورساق بیر سس وئره‌جه‌ییک. بو سازدا کؤکوم آشاغی سیملر رئدیر، اورتا فادیر، اوست دودور. اول قسمتین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی اول قسمتین. کئچک آموزشه. اول میزان، بیرینجی بارماق دودا، ایکی راست مضراب ووراجاغیق، سریع. آز مکثدن سونرا ایکینجی بارماقلا گلک فادا ترمولو ائله‌یک. پس اولدو دو، دو، ایکی دنه راست سریع. آز مکثدن سونرا ایکی ایله یئنیریک فا پرده‌سینده ترمولو. آز ترمولو اولور البته. پس اولدو دو، دو، فا. میزان بعدی ده عینی بونا تایدی. یئنه دو، دو، فا. پس دو، دو، فانی ایکی دفعه تکرار ائله‌ییریک. بیر دفعه تکرار. ایکی دفعه. پشت سر هم چالساق ایکی میزانی بئله اولور. دو، دو، فا، دو، دو، فا. میزان سوم یئنه دو، دو ووروروق.